Coucou tout le monde, j'espère que vous allez bien. Aujourd'hui, on se retrouve ensemble pour réaliser une recette facile. Il s'agit de la recette du sirop de miel. Vous pouvez utiliser ce sirop dans beaucoup de réalisations et surtout pour préparer des pâtisseries orientales comme les makrout, griwish, les baklawa ou zlabia. سلام، مرحبا بكم معايا في القناة. نتمنى ان شاء الله تكونوا بخير. اليوم راح نحضروا مع بعض الوصفة تاع الحسل ولا الحسيلة اللي راح تعسلوا بها عدة حلويات كما البحلاوة ولا البقلاوة، المقرود، الزلابية والقريوش. Pour réaliser ma recette, il va me falloir du sucre. Moi je vais utiliser 2 kg pour cette recette. Vous pouvez utiliser juste un seul kilo. بالنسبة للمقادير نحتاج الكمية من السكر. هنا غادي ندير 2 كيلو تاع سكر، تنجمو تدو غير الكيلو. J'ai 2 cuillères à soupe de sucre pour réaliser le caramel. هنا عندي 2 ملاعق كبار تاع سكر باش نصنعو بهم الكراميل. Un citron. Et si vous faites une petite quantité, vous prenez juste un demi citron. هنا عندي وحده تاع حامض ولا ليمون. ولي دير كيلو تاع سكر تدير غير نص حبه تاع ليم. Ici j'ai un peu de la poudre de la gomme arabique. Cette poudre elle est facultative pour cette préparation. Par contre, si vous l'utilisez, vous pouvez le trouver sur internet. Vous pouvez aussi la remplacer avec une cuillère à soupe de glucose. وانا هنايا غادي ندي شويه تاع الغبره هذه تاع المسك الحره اللي تقدروا تعوضوها بشويه بالملعقه كبيره تاع جلوكوز، ولا تقدروا تستغنوا عليها باسكو ماشي ضروريه. هنا بالنسبه للناس اللي عايشه في الخارج غادي تلقوها في لي بوشري حلال ولا تلقوها في لي سيت internet. Et pour 2 kg de sucre, j'ai besoin d'1 litre d'eau. Toujours il faut utiliser une dose de sucre avec la moitié eau. هنا عندي يورو تاع ما. هنا القاعده دائما نديرو 2 مقادير تاع سكر مع مقدار تاع ما. Voilà, on va commencer par réaliser le caramel. Je vais mettre les 2 cuillères à soupe de sucre dans une casserole. هنا ديت طاوة ودرت فيها 2 ملاعق كبار تاع سكر باش نصنع الكراميل. غادي نخليهم حتى يذوبوا حتى نتحصل على اللون اللي راني باغيته. On va mettre la casserole sur un feu moyen juste pour donner une légère coloration au sucre. هنا الطاوة تاعكم ديروها على نار تكون هادية ولا متوسطة غير باش تعطوا واحد اللون الذهبي للسكر. Voilà, mon sucre il commence à se caraméliser. Voilà, كيما كتشوفوا معايا هنايا السكر سايب يدير الكراميل بدا يذوب. هنا غير يذوب لي السكر كاع كامل نطفي عليه. في دي المرحله الا قلكم تستعملوا هكذا ملعقه تاع خشب. Voilà, le caramel il est prêt. Maintenant je vais éteindre le feu. Voilà, c'est ça la couleur que je cherche. Je veux une couleur un peu claire. ها هو الكراميل تاعي سيوجد. طفيته هنايا على الغاز. هنا كل وحده واش تبغي اللون تاع الحسل تاعها. اللي بغات الحسل تاعها يجيها فاتح يلقلها تطفي الغاز قبل، واللي بغاته يجيها غامق تخليه يزيد شويه يحرق لكم هذا الكراميل. Pour la cuisson, moi je vais utiliser une cocotte minute. Vous pouvez utiliser juste une grande casserole à paroi épaisse. Je viens de verser 2 kg de sucre. Puis je vais rajouter le citron, 1 litre d'eau et la poudre de la gomme arabique. Et je vais rajouter un petit bâton de cannelle. أنا هنايا غادي نحضر الحسل تاعي، غادي نطيبه في طنجرة الضغط. فرغت فيها السكر وغادي نزيد فوقها الماء والليم والمسكن الحرة. أنا في هذه المرحلة تعود تاع قرفة، هذه ثاني اختياري. Pourquoi on utilise le citron? Parce qu'avec le jus de citron, le sirop de miel va garder sa consistance semi-liquide le plus longtemps possible. هنا علاه نضيفوا الليم ولا الليمون لاخاطش العسل اللي فيه العسل تاع الليمون هو اللي غادي يخلي الحسل يحتفظ بالقوام تاعه كيما الحسل تاع برا لمده طويله وما يتحولناش للسكر. maintenant je vais rajouter le caramel. ودروك راح نزيد الكراميل. هنا نسيت باش نقول لكم هنا الليم تقدروا تاني تعصروه، بصح اذا تخلوه هكذا القشره طيب مع الحسل من بعد نقول لكم علاش. maintenant je viens d'allumer le feu. هنا شعلت على الكيكوطه. هنا النار ما درتها عاديه، يلقكم تخلوها عاديه حتى يذوب لكم السكر. Et à l'aide d'une cuillère en bois,
Je vais continuer à mélanger pour faire fondre le sucre et le caramel. وهنا بالملعقه تاع الخشب نقعد نحرك حتى السكر تاعنا يذوب مع الكراميل. فوالا مون سكر بيان فوندو لو كراميل اوسي. كيما راكم تشوفوا هنايا ساي السكر داب لنا والكراميل تاني. Et en début d'ébullition, on va fermer notre cocotte minute et on va attendre que le sifflet de la cocotte commence à tourner et à faire du bruit. هنا غير تشوفوا الحسل هكذا بدا يغلى الغليه الاولى. هنا نغلقوا على طنجره الضغط. وبالنسبه للنار غادي تخلوها كما كانت، ما تنقصولهاش. هنا في هذه المرحله خلوا النار تاعكم عاديه حتى تشوفوا الصفاره تاعكم بدات تصفر. Voilà, une fois que la cocotte elle commence à siffler ou le sifflet commence à tourner, on baisse le feu et on laisse notre sirop cuire pendant 20 minutes à feu moyen. هنا غير الصفاره تاعكم تبدا تصفر. نقصوا الغاز تاعكم، تخلوه على نار هادئه، خلوه يطيب الحسل تاعكم على نار هادئه وتخلوه فوق النار مده 20 دقيقه. Voilà, mes 20 minutes ils sont passées. Maintenant je vais éteindre le feu et je retire le sifflet. هنا بعد 20 دقيقه راح نطفي على الكيكوطه ونقلع الصفاره. Voilà, mon sirop de miel il est prêt, il est cuit. On voit bien qu'il est assez liquide, c'est normal. Il est très chaud. هاو السيرو تاعنا صايوجد كما راكم تشوفوا فيه راه سائل مازال عاد سخون. Là je viens de prendre une petite assiette et je vais verser dedans une petite quantité de sirop. Voilà, je fais cette étape, c'est pour voir s'il a bien pris, c'est-à-dire si la texture est bien comme le miel normal. Et je vais placer mon assiette pendant une demi-heure au frais. هنا الحسل تاعنا مادام ما يكون حامي ولا سخون ما نجموش نعرفوا الا كان راه هذاك هو ولا لا. سي بور سا ديت شويه في طبسي، دو شويه هكذاك في ظرف ولا في طبسي، ما تكتروش وحطوها في الثلاجه مده 30 دقيقه حتى لساعه وخلوها تبرد. فوالا هنايا هذه هي قشره تاع الليمون، كي تشوفوها ولات هكذا بدا اللون نعرفوا بلي الحسل تاعكم وجد. Je viens de sortir la petite assiette du frais. Pour le test, je vais passer mon doigt au milieu. Normalement le trait il va se refermer et si on voit que le trait ne se referme pas, c'est que notre miel il est trop épais, du coup il faut rajouter un peu d'eau. Voilà, هنا في هذه المرحله هذاك الطبسي خرجته من الثلاجه وفوت بصبعي الحسل. هنا الا كنشتو فيه هذاك الفراغ قعدكم هكذاك ابيض، عرفوا بلي الحسل تاعكم راه ثقيل. زيدوا له فنجان ماء وتعاودوا تحطوه فوق الغاز مده 5 دقائق. ما تبلعوش ما ديروش البلاع تاع الكيكوطه. الا كانت تلقى لكم كيما هكذا كيما درت انايا هو الحسل تاعكم راه واجد. وثاني كي تفرغوه حاجه واحده كي تفرغوه غادي هكذاك الخيط تاعكم هذاك ماش غادي يتقطع. Si votre miel est trop liquide, vous le remettez encore sur un feu moyen entre 5 à 10 minutes sans remettre le couvercle. وهنا الا لقيتوه ثاني الحسل تاعكم مازال خفيف عاودوا ردوه فوق النار مده 5 دقائق حتى ل 10 دقائق بلا ما ديروا البلا تاع الكوكوطه. Avant de se quitter, je vous invite à vous abonner à ma chaîne, à liker, à partager ma vidéo si la recette vous a plu. Je vous dis à très bientôt pour une nouvelle recette. Au revoir. هذه هي الوصفة تاعي اليوم، نتمنى ان شاء الله تكون عجبتكم. نتلاقوا المرة القادمة مع فيديو جديد ووصفة جديدة. سلام.